ياشاۋاتقان بۇ دۇنيامىزدا بەلكى بەزى ئىنسانلار سىزنى كىچىك كۆرۈشى مۇمكىن. بەزى ئىنسانلار ئىنتايىن باي، بەزىلىرى كەمبەغەل. باي ياشاۋاتقانلار كەمبەغەللەرنى كىچىك كۆرۈشى مۇمكىن. مەسىلەن، ماشىنىسى بار، ئۆيى بار، ھەممە نەرسىسى تەل. مانا مۇشۇنداق ئىنسانلار بولمىغان ئىنسانلارنى مەرتىۋىدە تۆۋەن ياكى ئۆزىدىن تۆۋەن دەپ ئويلاپ قېلىشى مۇمكىن. ئەمما ھەقىقىي مۇسۇلمان بۇنداق ئويلىمايدۇ. چۈنكى ھەقىقىي مۇسۇلمان ئۆزىنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىدۇ. چۈنكى ھەقىقىي مۇسۇلمان بىلىدۇكى، بۇ دۇنيادا ھەممە نەرسە ۋاقىتلىق. پۇلىمىز، مېلىمىز، كۆز-كۆز قىلالايدىغان ماشىنىلىرىمىز، چىرايلىق كىيىملىرىمىز، ھەممىسى ۋاقىتلىق. بۇ سەۋەبلىك ۋە يەنە بىلىدۇكى، ئاللاھنىڭ يېنىدا ئاللاھقا ئەڭ سۆيۈملۈك بولغىنى، پۇل، مال دۇنياسى كۆپ بولغىنى ياكى ئىنتايىن چىرايلىق بولغىنى ۋە ياكى كۆپ گەپ قىلالايدىغىنى ياكى يۈز ئابرۇيى چوڭ بولغىنى ئەمەس. ئاللاھنىڭ يېنىدا ئەڭ سۆيۈملۈك بولغىنى ئەڭ تەقۋا ئىكەنلىكىنى بىلىدۇ. چۈنكى ئاللاھ قۇرئانى كەرىمدە، «ئىننە ئەكرەمەكۇم ئىندەللاھى ئەتقاكۇم.» يەنى ئاللاھنىڭ يېنىدا سىلەرنىڭ ئەڭ ئۈستۈنى، ئاللاھقا ئەڭ سۆيۈملۈكى، ئەڭ تەقۋا بولغىنىڭلار دەيدۇ. بۇ سەۋەبلىك قېرىنداشلار، بەلكى ياشاۋاتقان شۇ دۇنيادا ئەتراپىمىزدىكىلەرنى قەدىر-قىممىتىنى بىلەلمەي قېلىشىمىز مۇمكىن. يەنى ئۆزىمىزنىڭ شارائىتىغا قاراپ ئۇلارنى كىچىك كۆرۈپ قېلىشىمىز مۇمكىن. ئۇنىڭ سىزدەك ئىمكانىيىتى ۋە ئۇنىڭكى سىزدەك گۈزەل چىرايى بولماسلىقى مۇمكىن ۋە ياكى بىزنىڭ يوق بولۇشى مۇمكىن. ئەسلىدە بۇلارنىڭ ھەممىسى بىر ئىمتىھان، قېرىنداشلار. بۇ ئالاقىنى، ھاياتىمىزدىكى نېمىنىڭ قىممەتلىك ۋە ياكى قىممەتسىز ئىكەنلىكىنى ياخشى چۈشىنىشىمىز ئۈچۈن جانلاندۇرۇلغان بىر قىسسىنى مەن سىلەرگە نەقىل قىلىپ، مەن ئاڭلىغان قىسسىنى سىلەرگە نەقىل قىلىپ ئۆتەي. بىر چىمەنزارلىق باغ باركەن. ئىنتايىن سۈزۈك سۇلىرى بار، چىرايلىق گۈللىرى بار، يېشىللىق ۋە ئۇ يەردىمۇ ئىنتايىن چىرايلىق بىر گۈل باركەن. بۇ گۈل چىرايلىق بولغانلىقى سەۋەبلىك ئىنسانلارنىڭ ئۇنىڭغا مەھلىيا بولۇشىنى، ئۇنىڭغا مەپتۇن بولۇشىنى، يەنى يېنىغا كېلىپ، ئەگەر بۇ ئىپادە توغرىسا، رەسىمگە چېكىلىشىنى، ئۇنىڭ بىلەن ئالاقىدار بولۇشىنى خالايدىكەن. ۋە ھالبۇكى، ئەھۋال ئويلىغىنىدەك ئەمەسكەنتۇق. ۋە ئويلاپتۇ، بۇنىڭ نېمىشقا مەن شۇنداق چىرايلىق تۇرسام، مەن ھالىم شۇنداق گۈزەل تۇرسا، ئىنسانلار ماڭا نېمىشقا يېقىنلاشمايدۇ دەپ ئويلاپ، بۇنىڭ سەۋەبىنى ئويلاپتۇ. بۇنىڭ سەۋەبى ئويلاپ يېتىپتۇ-دە، يېنىدا تۇرغان بىر دانە قومچاق ئۇنى بۇنىڭدىن توساپ قويدى دەپ ئويلاپتۇ. چۈنكى قومچاق دېگەن ۋاقتىمىزدا ھەممىمىز بىلىمىز، ئىنتايىن تېرىسى سەت، ھەتتا بەزەنلىرىمىز يىرگىنىدىغان بىر ھايۋان، پاتقاقلىقتا ياشايدىغان بىر ھايۋان. بۇ قومچاققا دەپتۇ، سەن مېنىڭ يېنىمدىن كەتكىن، سېنىڭ بۇ ئىنسانلارنىڭ ماڭا كېلىپ، ماڭا مەھلىيا بولۇشىدىن، ئىنسانلارنىڭ ماڭا كۆڭۈل بۆلۈشىگە سەن توسالغۇ بولىسەن، سەن يېنىمدىن كەتكىن، دەپتۇ-دە، بۇ قومچاقمۇ ئۇنىڭ يېنىدىن كېتىپ قاپتۇ. گۈلنىڭ ئويلىغىنىدەك ئىنسانلارمۇ ئۇنىڭغا كۆڭۈل بۆلۈشكە، ئۇنى تۇتۇشقا، سىلاشقا باشلاپتۇ. ئەمما 2-3 كۈن ئۆتمەيلا بۇ گۈل قۇرۇپ قاپتۇ. بۇ گۈلنى قومچاق پەقەت ئىنسانلاردىنلا ئەمەس، ھەتتا ئۇنىڭغا كەلگەن ھاشاراتلاردىن، ئۇنىڭغا كەلگەن زىيان-زەخمەتلەردىنمۇ قوغداپ تۇرىدىكەنتۇق ئەسلىدە. شۇنىڭ بىلەن بۇ گۈل تۈگەپتۇ، قېرىنداشلار. شىمدى بۇ فورمۇلانى ئۆزىمىزنىڭ ھاياتىي بىر فورمۇلاغا قويۇپ باقايلى. شۇ يەردىن ئېلىپ شۇنداق بىر ھاياتىي فورمۇلامىزغا قويۇپ باقايلى. بىز ھاياتىمىزدا ئۇنىڭ چىرايى ئۇنداقتى، ئۇنىڭ پۇلىسى يوقتى، ئۇنىڭ يۈز ئابرۇيى يوقتى دەپ ئويلاپ قالغان ئىنسانلار ئەسلىدە بىزنىڭ مەنپەئەتىمىز ئۈچۈن ئاللاھ تائالا تەرەپتىن قويۇلغان بىر نېمەت. ئاللاھ تائالانىڭ بىزگە بەرگەن بىر نېمىتى ئەسلىدە. شۇنداق، بىز بۇ ئىنسانلىق سەۋەبلىك، ئىنسانىي تۇيغۇلىرىمىز سەۋەبلىك بەزى نەرسىلەرنى بىز ئۆزىمىز ئۈچۈن پايدىسىز دەپ ئويلاپ قالىمىز. بەزى نەرسىلەرنى ۋەھالبۇكى پايدىسىز بولغان نەرسىلەرنى پايدىلىق دەپ ئويلاپ قالىمىز. ئاللا ئەززە ۋە جەللە بۇ ھەقتە، «وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا فهو شر لكم» دەيدۇ قۇرئانى كەرىمدە. يەنى سىلەر ياخشى كۆرگەن نەرسە ۋە ھالبۇكى سىلەر ئۈچۈن يامانلىق بولۇشى مۇمكىن. سىلەر يامان كۆرگەن نەرسە ۋە سىلەر ئۈچۈن پايدىلىق بولۇشى مۇمكىن دەيدۇ. بۇ يەردە نېمە قائىدە چىقىرىمىز؟ يەنى بۇ يەردە دەيمىزكى، ئەسلىدە ئەتراپىمىزدا مەۋجۇت بولغان كىم بولسۇن، سىزگە چىرايلىق كۆرۈنسۇن ياكى كۆرۈنمىسۇن، ھەر بىرسى ئاللا ئەززە ۋە جەللەنىڭ سىزگە بەرگەن نېمىتى. يەنى ھەر بىرسىگە سىز ئەگەر ئاللا تائالا سىزگە بەلگىلەپ بەرگەن نەزەرىيە بىلەن قارىغان ۋاقتىڭىزدا، يەنى ئاللانىڭ يېنىدا ئەڭ تەقۋادار كىشى، ئەڭ سۆيۈملۈك كىشى، ئەڭ تەقۋادىرى، ئاللاھتىن ئەڭ كۆپ قورقۇيدىغىنى دەپ قارىغان ۋاقتىڭىزدا، خۇددىكى بىرازدىن بۇرۇن جانلاندۇرغان ھېكايىدە بولغاندەك خاتالىققا سىز چۈشۈپ قالمايسىز. يەنى سىز بۇ ھاياتتا بۇ فورمۇلانى توغرا ئىشلىتەلەيسىز دېگەنلىك بولىدۇ. يەنى ھېچكىمنى كۈچۈك كۆرمەيسىز، ھېچكىمنى مال-دۇنياسى سەۋەبلىك چوڭ بىلمەيسىز. پەقەت بىلىسىزكى، ئاللاھقا ئەڭ سۆيۈملۈك بولغىنى، ئاللاھقا ئەڭ يېقىن بولغىنى مۇسۇلمانلارنىڭ ئەڭ تەقۋاسى دەپ بىلىسىز. بۇ سەۋەبلىك قېرىنداشلار، شۇ فورمۇلانى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. ئىش ھاياتىمىزدا بولسۇن، تىجارىتىمىزدە بولسۇن ۋە ياكى باشقىلار بىلەن قۇرغان دوستلۇقىمىزدا بولسۇن، ھەر بىرىدە شۇنى بىلىشىمىز كېرەككى، بىز باشقىلارنىڭ كىم ئىكەنلىكىنى بىلمەيمىز. ئەڭ ياخشى ئۆزىمىزنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىمىز. يەنى ئۆزىمىزنىڭ قانچىلىك مۇسۇلمان ئىكەنلىكىنى بىلىمىز. بۇنداق قارىغان ۋاقتىمىزدا ھەر دائىم باشقىلارنى ئۆزىمىزدىن ياخشى دەپ ئويلايمىز. ئۆزىمىزدىن ئۈستۈن، ئاللاھقا تېخىمۇ يېقىن. ئەگەر بىر مۇسۇلمان بولسا قارشىسىدا، ئاللاھقا تېخىمۇ يېقىن. چۈنكى ھەر بىرىمىز ئۆزىمىزنىڭ نېمە ئىش قىلغانلىقىنى، قانچىلىك گۇناھىمىزلىقىنى كۆزىمىزنى يۇمغان ۋاقتىمىزدا، ئويلانغان ۋاقتىمىزدا بىلەلەيمىز. ئەگەر بۇ ھېس-تۇيغۇ بىزنىڭ قەلبىمىزدە شەكىللەنسە، ئۇ ۋاقىتتا كىبىرلىك بىزدە بولمايدۇ. باشقىلارنى كىچىك كۆرۈش بىزدە بولمايدۇ. شۇ سەۋەبلىك قېرىنداشلار، ئاللا ئەززە ۋە جەللە ھەممىمىزگە شۇنداق ئاللاھنىڭ ئايەتلىرىنىڭ مەناسىگە يېتەلەيدىغان، ئاللاھنىڭ بۇيرۇغىنى بىلەن ئەمەل قىلالايدىغان ئەڭ مۇتتەقىلەردىن، ئاللاھقا ئەڭ سۆيۈملۈك كىشىلەردىن قىلىشقا نېسىپ قىلسۇن ۋە خاتالىقلارغا چۈشۈپ قېلىشتىن ئاللاھ تائالا ھەممىمىزنى مۇھاپىزەت قىلسۇن، ئىنشائاللاھ.